بسم الله الرحمن الرحيم. موضوعنا النهارده ان شاء الله اناتومي اوف ذا هارت بيزك اند كلينيكال بارت 1 باي بروفيسور دكتور السيد سليمان بروفيسور اوف اناتومي اند امبريولوجي الكسندريه ايجيبت. And these are the items that will be discussed. بداية هنبدأ بالبريكارديوم وفايبرس وسيرس and so on and the pericardial sinuses, then nerve supply, lymphatic drainage and so on. External features of the heart, apex, base, surfaces, borders. Then surface anatomy of the heart. نكمل external features by lymphatic drainage and nerve supply. وإن شاء الله المحاضرة الجاية نبدأ بالإنترنال ستراكشر أوف ذا رايت سايد أوف ذا هارت. ممكن ياخد معنا محاضرة. وبعدين إنترنال ستراكشر أوف ذا ليفت سايد أوف ذا هارت ياخد معنا محاضرة تانية. بعد كده في عندنا كوندكتنج سيستم وسيرتن ديتيلز هنبقى ناخدها. والسكيلتون أوف ذا هارت والريفليكشن بتاع المايوكارديوم إزاي بيلف أند سو كل ده هنقوله يبقى محاضرة إن شاء الله تقريبا الرابعة يعني. نبدأ بدايتنا النهاردة باي the pericardium. The pericardium is a fibroserous membrane or sac. وهنلاقي المحاضرة إن شاء الله معظمها سهل ومعظم الحاجات سمعناها قبل كده. فهي دي this is the sac of the pericardium اللي برا. Formed of fibrous pericardium. Tough external layer. اللي جواه بيبقى serous pericardium. وكلنا حافظين السيروس بيريكارديوم عبارة عن هو ده اللي completely closed sac single layer of cells formed of single layer of epithelial cells في one layer lining the inner surface of the fibrous pericardium and the other layer covers the external surface of the heart. وبالتالي السيروس بيريكارديوم two layers واحدة فيهم parietal layer والتانية visceral layer. واضحة الصورة دي this is the heart اللي بره خالص this is a fibrous pericardium. الخط الأسود التقيل اللي جوه ده this is the parietal layer of serous pericardium واللي covering the heart this is the visceral layer of serous pericardium. يبقى parietal وvisceral واللي سبيس ان بتوين ذيس ذا بيريكارديال كافيتي. يبقى اللي انا ماشي فيه ده كله عباره عن بيريكارديال كافيتي. نبدا اولا بالفايبرس بيريكارديوم. الفايبرس بيريكارديوم اللي هو الاوتر فايبرس لاير اللي هو طف ممبرين ده بيبقى كونتينوس وذ ذا تيونيكا ادفانتيشيا كفرنج ذا جريد فيسلز يعني كفرنج ذا اورتا اند ذا بالمونري ترانك اند ذيس لاير is continuous with the pre-tracheal layer of deep cervical fascia. Pre-tracheal layer اللي كانت بتطلع فوق وبتلف حوالين الثيرويد جلاند والأكلية الثيرويد بتحرك up and down is the glutation because it is in sheath the by the pre-tracheal layer of fascia. وما نيجي نذاكر الديب فاشيا بتاعت النك هنلاقي ان البريتراكيال فاشيا يقول لك descend downward الى ان تصل الى الفايبرس لاير اوف ذا بيريكارديوم. وبالتالي الفايبرس لاير اوف ذا بيريكارديوم كونتينوس اباف وذ ذا بيريتراكيال فاشيا. This fibrous pericardium is attached anteriorly to the sternum. This is the sternum by two ligaments. اللي فوق ده superior sterno pericardial ligaments واللي تحت inferior sterno pericardial ligaments. يبقى في two ligaments connecting the fibrous pericardium to the sternum, superior and inferior sternopericardial ligaments. The fibrous pericardium بيعمل bounding posteriorly for the posterior mediastinum.
يعني هو بيفصل الهارت عن البوستيريو ميدياستاينم والاستراكشرز. في عندنا هنا الاسوفاجس والاسندنج اورتا وحواليهم ادفانتيشيال لاير، برضه هو سيباريتد فروم ذا هارت باي ذا فايبرس بريكارد. اما نيجي انفيرولي هلاقي الفايبرس بريكارد از كونتينوس وذ ذا سنترال تندون اوف ذا دايفراج، الاثنين مع بعض attached to each other, central tendon of the diaphragm and the fibrous pericardium. ومكتوب لك هو this is the floor اللي هو الجزء اللي تحت ده, the floor of the fibrous pericardium is firmly attached to the central tendon of the diaphragm. واحيانا المكان ده يقال ان فيه ligaments pericardio-phrenico-pericardial او pericardio-phrenic ligaments. هما الاثنين during embryonic life كانوا single structure اللي هو septum transversum، وبالتالي الاثنين ما تقدرش can't be separated from each other، مش هتقدر تفصل central tendon of the diaphragm عن fibrous layer او floor of the pericardial cavity. اهو this is the fibrous pericardium والcentral tendon، الاثنين can't be separated from each other. They are fused and can't be separated even by dissection عشان during surgery لو فتحين حاجة. وبعدين as a result of this attachment the heart is relatively well preserved inside the pericardial sac. وده من ضمن الفانكشن اللي هنجمعها في الآخر الفانكشنز of the pericardium، انه هو عامل لي space محدد او مكان محدد for the localization of the heart او for the position of the heart. ومن ضمن الفانكشنز برضو it prevents overfilling of this sac و overdistension of the different cardiac chambers. لو الهارت حصل له enlargement for certain reason، عندك واحد hypertension واحد cardiomyopathy، هلاقي this enlargement is more or less restricted by this fibrous pericard. السبيس اللي موجود in between the parietal layer and the visceral layer of the pericardium of the serous pericardium, this is the so-called pericardial cavity. فالpericardial cavity between the two layers of the serous pericardium, parietal layer and visceral layer. Normally this space contains about 15 to 25 milli of fluid. وده طبعا facilitates the movement of the heart inside the pericardial cavity. كلام سهل وكلنا حافظين. الفيسرال layer اللي هي covering the outer surface of the heart اللي بنسميها epicardium. ناخد بالنا ان this visceral layer is continuous with the parietal layer. الصورة اللي باينة قدامنا. في أماكن محددة والأماكن المحددة ديت عند الاتاتشمنت أو the passage of the great vessels، المكان اللي طالع منه الأورطة أو البلمونري ترانك، والفايبرس بريكارديم attached to the wall of the aorta and the pulmonary trunk. بيحصل in this area reflection of the parietal layer lining the inner surface of the fibrous pericardium and this reflection here the pericardium will continue as the visceral layer of the epicardium. ونفس الكلام بيحصل عند superior vena cava and the inferior vena cava. These lines of pleural pericardial reflection هي زي lines of pleural reflection بالضبط. These lines of pericardial reflection عبارة عن anastomotic site between the blood vessels supplying the pericardium, the mediastinum, the fibrous pericardium, and the blood vessels supplying the wall of the heart, including the epicardium, which are coronary arteries. فالمكان ده مكان anastomosis in between the mediastinal blood vessels and coronary blood vessels. واعتقد ان sites of anastomosis ديت in details مع الهارت. يبقى two layers بيبقوا continuous with each other. Parietal and visceral layer عند المكان الأورطة والبلمونري ترانك ما هو طالع، وعند مكان السوبيرور والإنفيرور فينا كافا ما هم داخلين، وفي جروب of blood vessels موجودة هنا تمثل anastomosis between mediastinal blood vessels and coronary arteries.
during development بيبقى فيه absorption of the dorsal mesocardium وبيديني جزء اللي بنسميه transverse sinus of the pericardium. كان الهارت عبارة عن continuous tube والتيوب حصل إن حصل لها looping وما حصل looping جه الarterial end جنب الvenous end. عند مكان الarterial end والvenous end ما بيقابلوا بعض الاثنين هو ده بيحصل reflection of the pericardium وهو ده reflection من الأورطة والبالمونري ترانك أنتيرولي ويحصل له ريفليكشن أبورد كده ويرجع يغطي الهارت. المكان ده بيعمل لي ساينس وده بنسميه ترانسفيرس بيريكارديال ساينس. بيبقى فيه موجود أنظر ساينس بيهايند ذا هارت اللي بنسميه أوبليك ساينس. وبالتالي كده نقول وات آر ذا بيريكارديال ساينسز. They appear during development as a result of folding of the heart tube زي الامبريو بحاله ما بيلف الهارت نفسه بيلف وما الارتيريال اند تيجي جنب الفينوس اند وكل واحده منهم كفرد باي الير اوف بيريكارديا الاقي التو لايرز يحصل لهم ريفلكشن عند السايتس اوف اتاتشمنت تو ذا بالمونري ترانك اند اسندنج اورتا ويحصل لهم ريفلكشن بوستيرولي تو كفر ذا اتريا ويعمل لي وان ساينس ويتش از كولد ترانسفير ساينس اوف ذا بيريكارديوم. وفي نفس الوقت بيظهر لي انذر ساينس بوستيرولي برضه ات ذا بوينت اوف ريفلكشن اوف ذا بيريكارديوم فروم ذا بوستيرور اسبيكت اوف ذا هارت توواردس ذا بارايتال لاير اند ذا فايبرس بيريكارديوم كفرينج ذا اسندنج اورتا اند سوري كفرينج ذا ديسندنج اورتا المرة دي covering the descending aorta and the esophagus. يبقى كلها عبارة عن lines of reflection ونتيجة الreflections ديت بيظهر لي transverse sinus وبيظهر لي التاني اللي بنسميه oblique sinus. أدي ال how the oblique sinus is developed. Reflection of the pericardium from this area على the base of the heart والleft atrium وعلى الجنبين البلمونري فين from this reflection toward the posterior mediastinum الفايبرس لاير that separates it from the posterior mediastinum هو ده اللي بيديني oblique sinus of the pericardium. وبالتالي what are the boundaries الكلام اللي احنا حافظينه بتاع البيريكارديال sinuses transverse sinus بين ان anterior to it ascending aorta وبين واحد حاطط صبعه كده واللي معدي ده ascending aorta and the pulmonary trunk وبيهايند موجود two structures these are the right atrium and the left atrium فالترانسفير sinus يبقى bounded anteriorly by the pulmonary trunk and the ascending aorta bounded posteriorly by the right and the left atrium وكل المسافة دي كده اللي هي in between وديت add one layer of the pericardium serous pericardium another layer of serous pericardium وin between موجود الترانسفير ساينس. فين الريفليكشن لو جيت اشاور عليه هنا؟ الريفليكشن يبقى انا زي انا ماشي كده. anterior to your finger وبعدين يلف على الصبع ويرجع تاني posterior to the finger. هو المكان ده اللي هو فيه reflection of the pericardium from the posterior aspect of the pulmonary and aorta toward the atria posteriorly. ونفس النظام reflection of the pericardium serous pericardium from this area from the base of the heart towards the fibrous pericardium عشان يديني the parietal layer covering the fibrous pericardium that separates the heart from the descending aorta and esophagus هو ده اللي بيديني الجزء الثاني اللي بنسميه oblique sinus وبناء عليه anterior to the oblique sinus is the left atrium posterior to the oblique sinus the pericardium covering the esophagus and the descending aorta الديجرام ده بيبين لي ايه الباوندريز to the right and the boundaries to the left to the right بقى عندي right pulmonary veins ومعهم inferior vena cava to the left موجود عندي two left pulmonary veins يبقى الديجرام ده والاتنين مع بعض بيبينوا what are the boundaries of the oblique sinus anterior left atrium
posteriorly pericardium covering the aorta, descending aorta and the esophagus, to the right side, right pulmonary veins, and inferior vena cava, to the left side, left pulmonary veins. هو أهميته إيه transverse sinus of the pericardium. Transverse sinus of the pericardium ده هو كان بداية الopen heart surgery. إن إحنا نعمل ندخل هنا ونعمل clamping for the aorta and the pulmonary trunk ونفصل السيركيوليشن ونعمل نوصل الاتنين دولة بالإكسترا كوربوريال سيركوليشن والدم يمشي في الجسم كله والهارت نوقفه خالص ونشتغل عليه نعمل open heart surgery. يبقى دي كانت الفاتحة للopen heart وتحويل السيركوليشن هو ده the presence of the transverse sinus of the pericardium. وبين هنا طبعا بيحط الصبع ازاي نفس النظام بيحط كلامب في المنطقة دي يفصل الاتنين عن بعض الأورطة والبالمونري ترانك يحول السيركوليشن تو ذا كورونري باي باس ماسين السيرجر يشتغل يعمل اللي هو عاوزه كله على الهارت والهارت واقف خالص وبعدين يرجع السيركوليشن مرة تانية فدي الفائدة العظيمة فور ذا ترانسفيرس بيريكارديال ساينس. What about the arterial supply of the pericardium؟ نمرة واحد بيريكاردياكو فرينك ارتري والارتري ده is the branch from the internal thoracic وبيبقى accompanied by the phrenic nerve ورايح ناحية الديافراج وهو this is the main arterial supply for the pericardiac phrenic artery. Another source of arterial supply are musculophrenic اللي هو one of the two terminal branches of the internal thoracic artery. Another group of vessels bronchial vessels esophageal vessels, superior phrenic arteries, all these contribute to the arterial supply of the pericardium. The visceral layer, the visceral layer of serous pericardium is supplied by coronary arteries. لأن definition بتاع coronary arteries قلناها قبل كده إنه it supplied all the structures within the pericardium, including the visceral layer of serous pericardium. فالvisceral layer ناخد بالنا ان هي supplied by coronary arteries. الباقيين دول كلهم bronchial وesophageal وsuperior phrenic ومusculophrenic واهمهم pericardiac وphrenic artery. كل المجموعه دي supply الفايبرس pericardium and the parietal layer of serous pericardium اللي هي lining the inner surface of the fibrous pericardium. وعند sites of reflection اللي احنا قلناها يبقى في anastomosis in between these arteries and the coronary arteries. What about the venous drainage? يبقى نفس أسامي ال veins وأهمهم برضو pericardiac phrenic vein وكل ال veins دي بتروح على ال internal thoracic vein أو brachiocephalic. Brachiocephalic vein سواء right أو left. يبقى عندنا brachiocephalic or innominate and the internal thoracic vein. بعدين في esophageal veins يبقى في بعض التريبيوتريز دي بتروح على الأسجوز venous system. يبقى جزء بيروح على الأسجوز venous system عن طريق الأسوفوجيال veins وجزء بيروح على innominate and the internal thoracic veins إلى عن طريق البريكارديك وفرينك ومسكولوفرينك and so on. Regarding the lymphatic drainage of the pericardium, بيروح to the internal thoracic group of lymph node اللي هي ماشي مع internal thoracic artery, brachiocephalic group of lymph node أو innominate lymph node, diaphragmatic lymph node and the posterior mediastinal lymph node. فبتوزع لمجموعة كبيرة internal thoracic, brachiocephalic, diaphragmatic and posterior mediastinal. Regarding the nerve supply of the pericardium. البيريكارديوم بيجي له somatic nerve supply. بعكس الهارت كان بيجي له autonomic nerve supply. وهنقول ده بالتفصيل وده بالتفصيل إن شاء الله النهارده. Somatic nerve supply of the pericardium is derived from the phrenic nerve. والفرينك نيرف سي 3 و4 و5 is the primary source of sensory nerves.
وبالتالي الـ pain sensation is carried by the phrenic nerve and will be referred to the areas of the skin supplied by the same spinal segments C3 4 5 دولت بيروحوا على supraclavicular region وعلى الشولدر and so on. وبالتالي لو واحد عنده pericardial pain it will be referred to these areas. بقى عندنا supraclavicular و both shoulders كل ده بيجي فيهم pericardial pain. هل في vagus؟ لو في vagal nerve fiber but their function is uncertain, function بتاعتهم unknown. فيهم sympathetic fiber okay, والsympathetic fiber are vasomotor. دول اكتر بيروحوا للهارت الفيجاس نيرف اند ذا سمباثيتك ترانك والفانكشن بتاعتهم ريجاردنج ذا بيريكارديوم ار انون ممكن يكونوا بريفنت ستريتش اوف ذا بيريكارديوم ده ما هنشوف في سيرتن فانكشن اند سيرتن ريفلكسز ريجاردنج ذا بيريكارديوم ممكن بيشاركوا فيها الفيجاس نيرف ويشارك فيها السمباثيتك ترانك ولكن ريجاردنج ذا بين سنسيشن فروم ذا بيريكارديوم ات از كاريد باي the phrenic nerve which is the somatic nerve supplying the pericardium. وبالتالي ممكن يطلع لي pain والpain ده refer to the dermatomes اللي احنا قلناها وكلنا عارفين البريكارديال pain بيبقى sharp وretrosternal وexacerbated by lying on the back او on the left side يزيد لو الواحد نام على ظهره او نام على جنبه. With this pericardial pain or pain due to pericarditis or pericardial effusion is relieved by leaning forward. العين يقعد على كرسي ويميل لقدام هيقلل البريكارديال pain وده characteristic feature for pericardial pain. احيانا البين ده يحصل له radiation to the upper border of the trapezius. Upper border of the trapezius خد بالك لان الترابيزيس لها proprioceptive sensory nervous. من سي 3 و4 فهذا السبب ان بيروح برضو البين على الاريا بتاعت الترابيزس وحس ان الترابيزس الاثنين مشدودين ورا وفيهم بين في حالات البريكاردايتس. فعرفنا البريكارديال بين مكانه فين وريفيرد تو ويتش اريا واللي زوده لاينج باك اور لاينج تو ذا ليفت سايد واللي قلله لينينج فورورد وسمتايمز ات از راديتد تو ذا ترابيزيس لأن لها the same nerve supply. What about the function of the pericardium? لو جينا نجمع الفانكشن بتاعت البريكارديوم. نمرة واحد it maintains the position of the heart relatively constant. يحافظ على الهارت في مكانه. It acts as a barrier to infection. وانا عنده ميدياستينات وميدياستينال انفكشن وتيبي وساركوديوس مش عارف ايه كل ده ما يدخلش الهارت. Provides lubrication, ده الكلام المعروف between the visceral and the parietal layer. يبقى الهارت بيتحرك في area smooth كده. الجديد ان فيه لقوا فيه ميكانوريسبتورز and chemoreceptors. Mechanoreceptors and chemoreceptors that probably participate in cardiovascular reflexes and in pain transmission. والأجدد من كده إن البريكارديوم secretes prostaglandins and other substances that may modulate the coronary tone. الزيادة برضو it restrains the cardiac volume. لو الهارت هيزيد for some reason قالت ده بيعمل for restriction for the increased cardiac size. ولقوا ان العيان اللي عنده pericardial effusion مجرد ما تسحب بيحصل له dramatic response يعني في علاقة بين الفوليوم بتاع الهارت وبين البريجر inside the pericardium. واخر حاجة it contributes to the ventricular diastolic interaction which denotes transmission of intracavitary filling pressure. في intracavitary filling pressure في الرايت وفي الليفت واحد زاد عن التاني يتنقل من هنا لهنا واللي يساعد في النقلة دي مش السبتم بس ده برضو الستريتش ريسبتورز اللي موجودة على السيرفس اوف ذا بيريكارديوم. فموجود كده عندنا الفانكشن اوف ذا بيريكارديوم اكتر من واحدة وفي حاجات جديدة ميكانو ريسبتور وكيمو ريسبتور وبروستاجلاندنز وكل دي حاجات جديدة regarding the function of the pericardium. طبعا لو حصل بريكارديال افيوجن وزاد الفلويد في البريكارديال كافيتي
الهارت كان بي كومبرست. احنا قلنا النورمال فوليوم من 15 ل 25 ملي. طب لو زاد عن كده وبقى اكستنسيف، يعني اكستنسيف افيوجن، هيدينا في الاخر كاردياك تامبونيت. كاردياك تامبونيت يعني ذا هارت كان بي كومبرست اند ويل may lead to sudden death if not aspirated. فناخد بالنا البريكارديال افيوجن it is very common, very common disease, ولكنه كان بي ايه، كان بي فيتال. اللي ليه برضو applied anatomy اللي هو sites of pericardiosynthesis, drainage of the pericardial cavity by pericardiosynthesis. الفلويد اللي موجودة او اللي جمع جوه البريكارديال cavity can be aspirated by white board needle وندخله في الأماكن محددة. Either in the left fifth or sixth intercostal space near the sternum. وده المكان اللي كان بتيجي عنده البلورا يحصل لها reflection كده وتوحد تسيب space من الهارت not covered by the pleura. الاريا اللي كنا بنسميها bear area of the pericardium. المنطقة دي اللي هي بير اريا او ذا بيريكارديوم في الفيفث سبيس وفي السيكس سبيس اند ايفن ان ذا فورث سبيس ممكن ندخل فيها بسن ابرة ونسحب نعمل اسبيريشن فور ذا بيريكارديال فلويد. المكان ده ممكن توصل له بطريقتين، يا في الانفرا ستيرنال انجل، انفرا ستيرنال او بنقول عليه سبزيفويد ابروتش. سبزيفويد يعني تحت الزيفويد بروسيس، او ممكن نوصل عن طريق الفيفس اند ذا سيكس انتركوستال سبيسز. وبالتالي دي كلها صور تبين لي ادي هنا داخل بسن الابره في الفيفس سبيس او سيكس سبيس، هنا دي ذا سو كولد سبزيفويد ابروتش. وتلاحظ ان السبزيفويد ابروتش وانت مدخل سن الابره انا مدخلها هنا and the direction of the needle will be directed towards the left shoulder. شوف سن الإبرة اتجاهه فين؟ towards the left shoulder. وده عامل لي كده برضو بس مدخل سن الإبرة towards the left mid clavicle. فالإبرة اللي محطوطة في subxiphoid angle يا تدخل towards the shoulder أو towards the mid clavicle مش هتفرق كتير، بس ده one approach with the subxiphoid approach. ده ممكن بقى تدخل بطريقة تالتة خالص عن طريق الإيبكس and the needle will be directed toward the right shoulder. يبقى كل دي طرق how to introduce a needle into the pericardial cavity وبتعتمد كلها على الاناتومي either subxiphoid أو infrasternal أو apical approach وإزاي ندخل في السبيس، أو يبقى هنا subxiphoid directed towards the left shoulder أو toward the left mid clavicle أو ندخل عند the apex of the heart with direction of the needle يبقى toward the right shoulder. أعتقد كده البريكارديوم خلصنا. لو في أي سؤال برضو نسمعه. الشباب اللي معانا. ايه دكتور، هو الابيكال ابروتش ده بيبقى يعني البلورا بيحصل لها مشكله او حاجه ولا لا؟ طبعا ممكن يخبط البلورا فيها، يعني ممكن سن الابره يعدي في البلورا. يعني هو البريفيرد اللي هو سبزيفويد والفورس والفيس انتركوستال سبيس، ده بقى يبقى تخش والله يستر يعني. تمام يا دكتور. اللي معانا بدريه لو في اي سؤال. لا تمام يا دكتور، شكرا لحضرتك. دكتورة أمال، الكلام سهل. أنا شايف المحاضرة النهاردة عبارة عن introduction to the anatomy of the heart. introduction هو كله كلام كلنا حافظينه، معظمه كلام under graduate. بقول لحضرتك إمتى يعني نعمل إيه الindication بتاعت إن أنا أعمل عند الإبك بتاعت الهارت؟ يعني لو هي دلوقتي بيخش يعني بيتفادى الكلام كله ويدخل باي الترا ساوند جايدد. يعني كله بيدخل الترا، ومجرد ما يدخل سن الابره يدخل قسطره ويدخلها جوه، وممكن يسيب بقيه القسطره جوه ويسيبها تسحب. يعني ما بيخشش بلايندلي خالص دلوقتي. لا خلاص ما عادش. لا ماشي يا دكتور، شكرا. regarding the general features of the heart برضه هتبقى مقدمه النهارده في الهارت.
الديفينيشن بتاع الهارت عباره عن بيرو فالفيد ماسكولار بامبس. هو بيرو فالفيد ماسكولار بامبس هو عباره عن اثنين بامبس كومبايند ان ا سنجل اورجان. Although the fibromuscular framework and the conduction tissue of these bumps are structurally interwoven, متداخلين مع بعض, each bump, اللي هي right heart and left heart, is physiologically separate, ولكنهما parallel to each other and interposed in a series at different points in the double circulation. هما اثنين hearts واثنين bumps, والاثنين شغالين parallel to each other, وده للcirculation وده circulation, بس لازم الاثنين يمشوا مع بعض. واي defect ولو for one heartbeat will affect the opposite side. يبقى هو right and left heart والاثنين are physiologically separate ولكنهما interposed at different points in the double circulation. الهارت الديفينيشن بتاعه هولو فايبر ماسكولار اورجان سام هوت كونيكال اور بيراميدال ان شيب له بيز وايبكس مجموعه من البوردرز اند سيرفيسز. الافريج ادلت هارت فروم بيز تو ايبكس يعني فروم ذا ايبكس اوف ذا هارت توارد ذا سنتر اوف ذا بيز ذا سنتر اوف ذا بيز يعني السنتر بتاع الليفت اتريوم ورا the base of the heart حوالي 12 سنتيمتر يبقى from apex to base about 12 سنتيمتر. The transverse diameter about 8 to 9 سنتيمتر. The anteroposterior diameter يعني from anterior surface to the posteriorly to the base of the heart posteriorly يبقى عندي تقريبا حوالي 6 سنتيمتر. يبقى دي these are the normal dimension 12 from base to apex 8 إلى 9 ده لو أنا عامل بلين إكس راي وأشوف المسافة وأشوف حجم الهارت شكله إيه وأنتروبوستيرو دايما تلا أنا واخد أنتروبوستيرو فيو برضو بلين إكس راي هيبقى حوالي 6 سنتيمتر. الأفريج ويت حوالي 300 جرام in males and about 250 جرام in females. 300 جرام in male و 250 وطبعا نتيجة الويت هنا أكتر من هنا يعني الأفرج ويت بتاع الميل كام والأفرج ويت بتاع الفيميل كام وطبعا أدي الأفرج ويت in males حوالي 0.45% يعني أقل من نص في المية of the body weight وهنا 0.4% برضو ما زال أقل من نص percent of the body weight وبرضه ما زال الميل اكتر من الميل يمكن عشان الماسكولار اكسرسايز بيبقى اكتر and so on وبالتالي الويت بتاع الهارت is larger in males than in females. بيقعد الويت بتاع الهارت يزيد في تقريبا لحد سن 17 الى 20 سنة بعد كده بيبقى الويت بيبقى fixed الا اذا لو حصل عنده حاجة hypertension and so on يزيد الهارت في الوزن لو ما حصلش بعد كده بص الاقي الوزن بتاع الهارت بيقل. البوزيشن بتاع الهارت ايه؟ Within the chest the heart acquires an oblique position بحيث ان لو خدت خط from the apex of the heart toward the center of the base with this at the base of the heart وما اقول base يبقى المقصود به anatomical base اللي هو formed mainly by the left atrium ومعاه جزء من the right atrium. أما أخذ خط من الإيبكس toward the center of the base الخط ده لقوا بيعدي جنب الرايت posterior border أو medial border of the clavicle بعدي جنب medial border of the clavicle. أدي مكتوبة هوت أدي this line emerges near the right mid-scapular line عند الرايت mid-scapular line. الأتريا والفنتريكل والفنتريكلز برضو وضعهم أوبليك. They are inclined forward. وناخد بالنا إن دايما الفنتريكل بيبقى anterior to the corresponding atrium.
وفي برضو البلين بتاع الميترال فالف والبلين بتاع الترايكاسبيد فالف. لو بصيت على الصورة وبص على دي كده, this is the plane of the mitral and tricuspid. البلين بتاع الميترال والترايكاسبيد عامل لي تقريبا 45 ديجري with the mid-sagittal plane. يبقى برضو البلين ده وضعه oblique regarding the mid-sagittal plane. وبالتالي الاثنين برضو اتري اللي هما الرايت والليفت, لقوا ان الرايت اتريم in relation to the left, the right atrium is anteriorly and to the left of the left atrium, anterior inferior to the left atrium. فوضع الديسبوزيشن بتاع الهارت دايما الاقي الفنتريكلز قدام والاتريا الاثنين posterior. لو خدت الليفت اتريوم والرايت اتريوم هلاقي الرايت اتريوم از انتيرور تو ذا ليفت اتريوم, ونفس النظام الرايت فنتريكل از انتيرور تو ذا ليفت فنتريكل. لو عدينا سيكشن قلنا على الاتريو فنتريكولار جروف هلاقي عامل 45 ديجري وذ ذا ميد ساجيتال بلين. ولو خدت اللاين بتاع الانتر اتريال سيبتم والانتر فنتريكولار سيبتم هلاقيه برضو عامل لي 45 ديجري مع الميد ساجيتال بلين بس في الاتجاه الاخر, بحيث الاثنين دولت ار فيرتيكال ويز ايتش اذر. يعني ده كده اتريو فنتريكولار بلين اللي انا ماشي عليه, وده انتر اتريال اند انتر فنتريكولار. يبقى الانتر اتريال والانتر فنتريكولار مع الاتريو فنتريكولار بلين الاثنين دولت ار بيربنديكولار تو ايتش اذر, وكل واحد فيهم عامل لي 45 ديجري وذ ذا ميد ساجيتال قدامت ساجيتال بلين. وبالتالي بص كده, the right ventricle forum is most of the anterior aspect of the ventricular mass, the left atrium forum is the most posterior aspect of the heart mass, when the right atrium anterior to the left atrium والright ventricle anterior to the left ventricle. وبص كده اللي مكتوب لك باللون الأزرق, the atria are essentially right and posterior to their respective ventricle. يعني لو جيت على left ventricle وleft atrium, حلال left atrium is posterior to the left ventricle. والright atrium والright ventricle, حلال right atrium برضو posterior to the right ventricle. والكلام ده كله بقى بيتاخد في الاعتبار أما أجي أعمل CT وMRI وبص ألاقي صورة دايرة كده كافيتي باينة, أعرف إن this is the cavity of the right ventricle وراها cavity of the right atrium, cavity of the left وراها cavity of the right. الليفت cavity بتاعة الليفت هارت يبقى قدامها الرايت cavity بتاعة الرايت ventricle. فكل ده بيتاخد في الاعتبار during CT وMRI and so on. اما بنيجي نبص بقى اناتوم اوف ذا هارت ان جنرال, بيبقى قلنا ليه بوردرز وليه سيرفيسز وليه ايبكس وليه بيز, وناخد بقى ان في ابر بوردر اللي انا ماشي عليها دي كده دي ذا ابر بوردر, قصتها تحت لوور اور بوردر او كولد اكيوت مارجن او اكيوت بوردر اوف ذا هارت. ناخد بقى من كلمه اكيوت مارجن عشان هيمشي عليها بعد كده, اكيوت مارجنال ارتري زي ما قلنا في الكورونري ارتريز. البوردر دي كده this is the right border, وهي عبارة عن right surface more than being a border, يعني surface اكتر منها border. الناحية دي border more than surface اللي هي left, والليفت دي بنسمها obtuse margin او obtuse border of the heart. فالكلمتين الجداد اللي عندنا acute margin وobtuse margin, ودي عليها one artery running along, ده اللي بنسميه acute marginal artery اللي جاي from the right coronary artery. والobtuse margin عليها برضو artery بسميه obtuse marginal artery اللي هو branch from the circumflex artery. المنطقة اللي قدامي دي apex, خد بالك بقى ان من ورا كان في عندي posterior surface or base of the heart, posterior surface or base of the heart. يبقى ما اقول posterior surface يبقى المقصود بالcardiac base. اللي تحت هنا بقى ده related to the diaphragm, it is not posterior, it is an inferior surface or diaphragmatic surface of the heart. فالكلام اللي احنا نتفق عليه ونمشي عليه, this is the anterior surface
اللي تحت هنا this is the diaphragmatic surface or inferior surface والbase of the heart posterior اللي هقول عليه base or posterior surface هو طبعا anatomical base. اربعه chambers اللي عندنا اللي احنا حافظينهم كلنا right atrium وليفت ورايت وليفت ventricle separated by interatrial grooves between the two atria واللي قدامي ده interventricular grooves يبقى واحد فيهم anterior interventricular groove واللي موجود ده this is the inferior atrium interventricular groove يبقى anterior interventricular inferior interventricular واللي قدامي ده interatrial groove in between the two atria واللي لافف حوالين الهارت بقى between the atria above and the ventricles below كل ده بنسميه atrioventricular or coronary groove. كلام كله سهل وحافظين. الانتيرور انترفنتريكولار جروف والانفيرور انترفنتريكولار جروف الاثنين دول they correspond to the mural margin of the septum. يعني they correspond to the attachment of the interventricular septum anteriorly and inferiorly. يبقى الـ anterior attachment of the septum to the anterior interventricular groove والـ inferior attachment to the interventricular septum is to the inferior interventricular groove اللي عبارة عن diaphragmatic interventricular groove. الـ anterior groove طبعا واضح ما بص عليه هلاقيه parallel to the left border of the heart. Parallel to the left border. ويقسم لي المسافة دي إلى تلت left وتلتين رايت كلنا حافظين المسافة دي تقريبا تلتين الاسترنو كوستال والمكان ده عبارة عن تلت وما نيجي تحت على الانفيرو سيرفس اوف ذا هارت يبقى عندي الليفت فنتريكل هو اللي واخد الابر هاند يعني تقريبا نص ونص يعني نص ليفت ونص رايت بالرغم ان في ناس كاتبه تلتين وتلت ولكن هي اكشوالي نص المسافة كلها عبارة عن ليفت فنتريكل ونص المسافة ديو تو ذا رايت فنتريكل. السبتم بيقابل this notch. This is called the apical notch. Apical notch. Lateral to it is the apex of the heart, which is formed exclusively by the left ventricle. يبقى ناخد بالنا من apical notch و lateral to it is the apex of the heart. الapex هي directed downward, forward, and to the left. وcovered by the left pleura and the lung وكلنا حافظين النورمال بوزيشن بتاعها in the left fifth intercostal space 3.5 inches from the midline أو just medial to the midclavicular line على midclavicular line أو just medial to the midclavicular line والسبيس بتاعها منها ومن الميدلاين حوالي 3.5 inches from the midline. This is the normal position of the apex. طبعا it can be displaced lateral وcan be displaced downward كلام كتير وممكن تكون localized وممكن not localized ده كلام كله خلينا على النورمال anatomy. What about the base of the heart أو posterior aspect or posterior surface of the heart يبقى base يساوي posterior aspect وما أقول base المقصود بـ anatomical base. The true anatomical base اللي هو formed by the left atrium mainly and partially by the right atrium. واضح ان كل المسافة اللي انا ماشي عليها دي كده this area this is the anatomical base of the heart تلتين formed by the left وتلت منه formed by the right atrium وبرضو نفس النظام هنا this is the base of the heart ولو ركزت كده تلاقي the base of the heart related to certain vertebrae يبقى it is related to vertebrae from 5th to 8th in the recumbent position من 5 ل 8 لو الواحد نايم ومن 6 ل 9 لو الواحد واقف وان the base of the heart is related to right pulmonary veins بص عليهم كده تلاقي السنتر بتاع البيس تقريبا is pierced by the right pulmonary vein هما معادين في هذا الاتجاه فهو related to the right pulmonary veins
وخد بالك كان فيه هنا fibrous pericardium separating the base of the heart from the esophagus and the aorta. يبقى posterior relation عندنا pericardium وعندنا right pulmonary veins وعندي esophagus and aorta. ونركز على veins اللي موجودة ديت لأن ممكن ساعات يحصل فيها abnormalities and so on. Based on a form mainly by the left atrium or partially by the posterior aspect. متحدد على الرسمة. Superior to the base بيوصل لحد the level of the bifurcation of the pulmonary artery. يعني دي أعلى حتة في البيز وده الخط بتاعنا لحد the level of the bifurcation of the pulmonary artery. وinferior to the base reached to the level of the atrioventricular groove. هو ده مكان ال posterior part of the atrioventricular groove that separates the base of the heart from the inferior or diaphragmatic surface of the heart. والمنطقة دي موجود فيها coronary sinus, موجود فيها right coronary artery, وموجود فيها circumflex artery. Right coronary artery جاي من هنا, circumflex artery من الاتجاه الآخر, موجود في vein coronary sinus, يبقى كل ده موجود في this posterior part of the atrioventricular groove اللي بيفصل between the true anatomical base of the heart and the inferior or diaphragmatic surface of the heart. والأبر ليميت بكررها تاني bifurcation of the pulmonary trunk. حدودنا من الناحية دي these are the left pulmonary veins وحدودي من هنا عبارة عن المنطقة بتاعت السلكس ترميناليس يعني from the right margin of the superior vena cava to the right margin of the inferior vena cava. أخذ خط من عند الرايت مارجن اوف ذا سوبيريور فينا كافا تو ذا انفيريور فينا كافا وامشي في هذا الاتجاه لحد ليفل اوف ذا ليفت بالمونري فينز. كل المنطقه دي عباره عن البيز اوف ذا هارت. هو ده اللي انا بقول عليه اناتوميكال بيز. ولازم نفرق بين كلمه اناتوميكال بيز اند كلينيكال بيز. اما اقول كلينيكال بيز يبقى هو عاوز يعمل اوسكالتيشن فور ذا بالمونري ترانك pulmonary trunk and the aorta. ونحن عادة بنحط السماعة هنا في second right space أو في second left space. يبقى نيجي نسمع هنا البلمونري والأورطة. ده المقصود به الكلينيكال بيز. يبقى في فرض بين anatomical and anatomical base. قبل ما نسيب الجنرال فيتشرز لازم نعرف كلمة what is meant by cardiac crux. قلنا كلمة cardiac crux دي وإحنا بنشرح الكورونري arteries. ده اللاين ده this is called interatrial septum أو sulcus طبعا أصاد السبتم. واللي تحت أصاده ده interventricular sulcus واللي ماشي بالعرض دي سيد ده atrioventricular. فالinteratrial above والinterventricular below واللي بالعرض ده horizontal دي سيد ده atrioventricular. أما يتقابلوا التلاتة مع بعض in this area this is the area of cardiac crux. ودي الاريا اللي قلنا عندها بيجي الرايت كورونري ارتري يحود يدينا بوستيرور انترفنتريكولر. او لو هو ليفت دوبلنس يجي السيركمفلكس ارتري this area ويكمل as posterior descending artery. وهي دي الاريا اللي بيطلع عندها الاي في نودال ارتري اي في نودال ارتري. وهي دي الاريا اللي بيجي عندها كوجلز انستوموتيك ارتري. قلنا الكلام ده كله مع الكورونري ارتريز. What about the anterior surface of the heart? برضو ما زلنا الكلام سهل. Atrial part وventricular part. والatrial يبقى above وventricular below. وناخد بالي لو خدت خط من هنا كده. يبقى اللي فوقيه atrial part. يعني في area مدارية. أنا ماشي كده. يبقى الatrial part formed by the right atrium. And left atrium. كل المنطقة دي فيها left atrium. ولكن the part formed by the left atrium is hidden by ascending aorta and pulmonary trunk. اللي بيظهر لي فقط left auricle. فالleft auricle هو الجزء الوحيد اللي بيبان على sternocostal أو anterior surface. ولكن بقية left atrium كله بيبقى موجود behind the ascending aorta and the pulmonary trunk.
separated بالسبيس اللي احنا قلناه من شوية اللي كنا بنسميه transverse sinus of the pericardium. الرايت اتريوم بيظهر جزء منه كبير على الانتيرور سيرفس الظهر. Regarding the ventricular part of the sternocostal surface, two-thirds of this area is formed by the right ventricle, one-third formed by the left ventricle. واضح ان في interventricular sulcus او anterior interventricular groove, وده اللي كان ماشي فيه left anterior descending artery ومعاه great cardiac vein. كان ماشي فيه vein وماشي فيه artery, وبعد شوية هنلاقي فيه lymphatics ماشية in this area, وهنعرف اسمها اسم ايه lymphatics اللي ماشية هنا, اللي هم anterior lymph trunk اللي بيسحبوا الهارت من قدام يعملوا drainage for the anterior surface of the heart. يبقى this is the so-called anterior or sternocostal surface, atrial part, ventricular part, وعرفنا atrial part, right atrium و left atrium, and the left atrium is hidden by ascending aorta and the pulmonary trunk, والventricular part two-thirds by the right ventricle and one-third by the left ventricle. The sternocostal surface that can separated by the pericardium from the body of the sternum, وده كده عبارة عن costal cartilage, وحصلنا هنا ribs, يبقى كل ده عبارة عن anterior relations for the anterior surface of the heart. وبص كده على spaces من أول space رقم 3 و 4 و 5 و 6 كده costal cartilage, and these spaces كل دي كده are related to the heart. ولو حسبنا المسافة عملنا كده midline حلاقي to the right فيه one third of this area, وto the left فيه two thirds of this area. يبقى الخط الميد ساجيتال بلين يبقى تلت الانسترنوكوستال سيرفيس to the right, وتلتين الاسترنوكوستال سيرفيس to the left of this. يبقى عرفنا وضعه كده regarding the surface anatomy, وده الجزء اللي كنا بندخل منه السبيسز ديت عشان نعمل pericardiosynthesis. الجزء ده كان covered by the pleura. كانت هنا البلورا طبعا بتيجي وتعمل لي ريفليكشن, والكلام ده كلنا حافظينه. البلورا ريفليكشن تحوت هنا عند الفورث والفيفث انتركوستال سبيس, وتسيب لي تريانجولار اريا اللي هي بير اريا اوف ذا بيريكاردي, واللنج تحتيها طبعا كنا بنسميها بيريكارديان نوتش. Regarding the inferior or diaphragmatic surface of the heart. هنلغي بقى كلمة posterior خالص. Actually it is an inferior surface. مش عايز استعمل inferior, استعمل diaphragmatic surface. Formed by the two ventricles. Mainly the left, واخد تقريبا تلتين وتلت, وقلنا أحيانا يبقى واخد نص المسافة أو نص المسافة. وده الجزء اللي هو related to the central tendon of the diaphragm. وthis surface, inferior surface, is separated from the base of the heart by the posterior part of the atrioventricular groove. وقلنا ايه اللي ماشي فيه right coronary artery و circumflex artery and the coronary sinus. السurface ده قلنا divided into left to right by the inferior interventricular groove. هو الانفيرو انترفنتريكولار جروف اللي كان ماشي فيه posterior interventricular artery or posterior descending artery and the middle cardiac vein. يبقى هنا كان ماشي artery وvein, وهنعرف برضو ماشي معاها lymphatics. هتطلع من هنا وتلف حوالين left border of the heart, او تطلع ناحية الرايت هنشوف بتروح فين, وبرضو من ضمن lymphatics اللي هي draining the heart. يبقى this is the inferior or diaphragmatic surface of the heart. نيجي بقى للتو سيرفيسز اللي عليهم كلام, اللي هم رايت بالمونري سيرفيس وليفت بالمونري سيرفيس, واحيانا نقول عليهم بوردرز وريسكوت. نبص على الرسمه دي كده. This is the sternocostal surface, انا ماشي عليها اهو. يبقى ده كده This is the anterior surface or sternocostal surface, واللي تحت ده
اللي هو الاصفر البرتقالي ده كده دي سيرفيس ذا انفيرور دايفراجماتيك سيرفيس دي ذا بيز اوف ذا هارت الاصفر اللي ورا ده دي ذا بيز اوف ذا هارت اللي ورا ليت للفيرتبرا التفاني على انها من 5 ل 8 او 6 ل 9 سم دي سيرفيس از كولد رايت بالمونري سيرفيس and this is the left pulmonary surface. يبقى right و left surface واحيانا نقول عليهم borders. كل واحد فيهم related to the اذا كان right يبقى right pleura and lung ومعها right phrenic nerve and pericardiac و phrenic vessels والleft نفس النظام يبقى left pleura and lung والleft phrenic nerve and pericardiac و phrenic vessels. فالاثنين نفس الريليشن وكل واحدة منهم ممكن تقول عليها سيرفس أو تقول عليها بوردرز. أنا عاوزك تركز بس على أن this border this border اللي بتفصل الاسترنوكوستال سيرفس عن الانفيرو سيرفس this is the acute margin of the heart. بص الزاوية شكلها إيه بين الاثنين. أدي سيرفس وأدي another surface. This is the acute margin أو acute border of the heart. ودي المارجن الثانية اللي أنا قلت عليها obtuse. أدي this surface. This surface. This is the anterior sternocostal. And that surface. اللي هو left pulmonary surface. هي اللي بينهم دي اللي بنسميها obtuse margin of the heart. فالرس الدياجرام ده جميل جدا. يوري لك البوردرز شكلها إيه. This is the obtuse margin. And this is called acute margin of the heart. واضح كده. برضو دياجرام تاني يبين لي this is the inferior surface of the heart formed by left or right. This is the base of the heart formed by left or right. وحدودنا فين من the right margin of the superior vena cava the right margin. الازرق ده مع الازرق ده كده this is the right surface of the heart. الاحمر ده this is the left left surface او left border. وبينين كده هنشاور كده this is the base. المربع اللي ورا ده كده او المستطيل اللي ورا this is the base. واللي قدامي ده anterior surface. واللي تحت ده this is the inferior surface. وادي right pulmonary surface وادي left pulmonary surface. فهتيالي كده surfaces والborders بقت واضحة بالنسبة لنا. ال upper border اللي هي formed mainly by the left atrium لو خدت خط من هنا باين الخط كده اللي انا ماشي عليه هلاقيه formed mainly by the left وحته صغيره by the right atrium والجزء اللي هو formed by the left بكررها تاني covered by pulmonary trunk and ascending aorta وان البوردر دي بتدي ماشيه كده لحد ما توصل الى ال right extremity of the superior vena cava. يعني دي السوبير من الكافة هو داخل رايت أتريم عند رايت مارجن بتاعه دي الحدود بتاعتي الخط اللي أنا ماشي عليه كل ده كده من عند الليفت أوريكل لحد الرايت مارجن بتاعتي السوبير من الكافة كل ده بقول عليها upper border of the heart formed mainly by the left. كنشوف المسافة دي كلها كده left والحتة الصغيرة دي بتاعت الرايت المسافة دي كده أو البوردر دي اللي بسميها right border of the heart which is formed by the right atrium. The inferior border اللي أنا ماشي على هذه كده this is the inferior border of the heart also known as acute margin of the heart ودي بتبقى more or less horizontal وجاية من عند الجنكشن بين الرايت اتريوم والرايت فنتريكل من عند الاتريو فنتريكولار جروف لحد الابيكس اوف ذا هارت ودي اللي فيها الابيكال نوتش كل دي كده عبارة عن acute border of the heart أو inferior border of the heart. أما بص عليها لها mainly formed by the right ventricle. يعني تقريبا كلها formed by the right ventricle. فيما عدا الجزء الصغير ده اللي هو apical part of the left ventricle. يبقى ال inferior border أو ال acute margin formed mainly by the right ونضيف عليها apical part of the left ventricle. زيها برضو ال left border of the heart. Formed mainly by the left ventricle. وأضيف عليها الحتة الصغيرة دي اللي هي left auricle.
يبقى تقريبا كلها ليفت فنتريكل، والحته الصغيره اللي فوق دي فورمد باي ذا ليفت اوركل. وات اباوت دي سيرفيس اناتومي اوف ذا هارت؟ لو في اي سؤال برضو من الشباب والصبايا. دكتوره بدريه. تمام يا دكتور مع حضرتك. لو كلام كويس، كلام كويس، كلام سهل جدا ومحاضره يعني اتيز ريفيجن فور الاناتومي بتاع الهارت اللي انتوا بتقولوا للطلبه كله يعني. قبل ما نبدا بقى في الانترنال ستراكشر الدنيا تبقى يعني ان شاء الله، ان شاء الله المره الجايه. اللاينز دول طبعا الاربعه كلنا حافظينهم يعني، من حاجات البيزك بتاعتنا. البوينت الاولانيه ديت عند اللور بوردر اوف ذا ليفت سكند كوستال كارتليج 1 انش فروم ذا لاترال بوردر اوف ذا سترنم، 1 انش فروم ذا لاترال بوردر اوف ذا سترنم. البوينت دي اللي مكتوب على رقم 3 ديت دي البوينت 2 بالنسبه لنا، اللي عباره عن ابر بوردر اوف ذا رايت ثيرد كوستال كارتليج، ودي نص انش فروم ذا لاترال بوردر اوف ذا سترنم. يبقى الاولانيه اللور بوردر اوف ذا سكند، الثانيه دي كده ابر بوردر اوف ذا ثيرد. اما ننزل تحت بقينا بيهايند ذا رايت 6 كوستال كارتليج، رايت 6 كوستال كارتليج، وبرده نص انش فروم ذا لاترال بوردر اوف ذا سترنم. النقطه الاخيره اللي عباره عن الايبكس اوف ذا هارت اللي هي ليفت 50 انتركوستال سبيس 3.5 انشز فروم ذا ميد لاين. الاربع نقط محفوظين ومعروفين وبنرسمهم للطلبه، ودي كده عباره عن سيرفيس اناتومي اوف ذا كاردياك بوردرز. بوردرز لو خدت خط من هنا من الثيرد للسيكس، خط من الثيرد للسيكس، من الثيرد ليفت to the six right، الخط ده بيمثل الاتريوفنتريكولار جروف. يبقى this is the surface anatomy of the atrioventricular groove. عاوزين نحدد بقى surface anatomy of the cardiac valves، برضو كلام سهل. اما بص على رسمه ونبدأ بالاول بالبلمونري فالف. البلمونري فالف behind the medial end of the third left costal cartilage. Third left costal cartilage at its junction with the sternum. يعني عند third costal cartilage ما يبقى attached to the sternum. Behind it, behind this area, this is the anatomical localization of the pulmonary valve. الأورطة حننزل تحتين بقى in the third intercostal space. وبرضو at its junction of this space with the sternum. يبقى الاولاني الثيرد كوستال كارتليج بالمونري، الثيرد سبيس اورطه، برضو نفس النظام ننزل فورث كوستال كارتليج، يبقى ذيس ذا سيرفيس اناتومي اوف ذا ميترال فالف، برضو ات اتس جانكشن وذ ذا سترنم. يبقوا في ثلاثه فالفز كده عند الليفت بوردر اوف ذا سترنم ات اتس جانكشن وذ third costal cartilage, third space, fourth costal cartilage. ثلاثة دول موجودين فوق بعض. pulmonary يلي aortic يلي mitral valve. اللي بيختلف عنهم بس اللي هو التريكاسبيد. والتريكاسبيد ده موجود behind the sternum in the midline. وبرضو opposite the fourth intercostal space. يبقى behind the midline and fourth space. يبقى أنا ماشي third costal cartilage, third space, fourth costal cartilage, fourth space. بالترتيب كده cartilage وبعدين space وبعدين cartilage وبعدين space، وتلاتة منهم في midline، سوري تلاتة منهم على junction with the sternum اللي هم pulmonary و aortic و mitral، و only one valve present in the midline اللي هو عبارة عن tricuspid valve. يبقى these are the anatomical localization of the different cardiac valves. What about the auscultatory areas of these valves؟ اللي هي sites of auscultation. لقوا ان the site of auscultation don't
correspond directly to the surface anatomy of the valve. مش تحتيه مباشرة أو فيه مباشرة. لا. ده هو بيعتمد على الـ direction of blood flow through this valve. الـ direction بتاع الـ blood. لو إن الـ pulmonary the pulmonary الـ direction of blood يبقى طالع up. يعني من الـ third costal cartilage يطلع لفوق شوية. In this direction. وبالتالي the pulmonary valve is best heard over the medial end of the second left intercostal space. كلنا حافظين تسمع البلمونري اريا فين؟ يقول لك in the second left intercostal space. وقصتها برضو aortic area, skeletatory area regarding the aortic valve over the second right intercostal space. يبقى second left pulmonary, second right intercostal space aorta. وده الجزء اللي بنقول عليه clinical base of the heart. أقول لك تسمع ال base of the heart, هو ده المقصود به ال base of the heart, عبارة عن pulmonary area and the aortic area. المايترال valve اللي كان موجود in this area in the fourth opposite the fourth costal cartilage, direction بتاع البلاد in this direction. شوف السهم رايح فين, السهم رايح toward the apex, وبالتالي بنسمع المايترال area over the apex of the heart. يبقى دي كده عبارة mitral area اللي مكانها in the third left intercostal space 3.5 inches from the midline. التريكسبيد بيتسمع عند lower part of the sternum أو lower end of the sternum at the level of the fifth intercostal space, عند the level of the fifth intercostal space. Usually behind the left border of the sternum, يعني toward the left border of the sternum. اسمع, هو الفالف كان في midline in this area, بس the direction of blood كده, فبيتسمع in this area, يبقى عادة عند lower part of the sternum. وبص كده على كلمة left border, left border وat the level of the fifth intercostal space. يبقى عندنا pulmonary area, aortic area, mitral area, tricuspid area. ده ال sites of auscultation أو auscultatory areas of these valves. وبكرر إن في فرق بين ال auscultatory areas وال anatomical area, لأن ال area of auscultation, ال area of auscultation don't correspond directly to the surface anatomy, ولكنها is influenced by the direction of blood flow which carry the sound with it. واضحة الصورة ديت. This is the pulmonary valve anatomy, وده هنا pulmonary area. This is the aortic valve, وده is the aortic area. The mitral valve, and this is the mitral area. Tricuspid valve and tricuspid area. يبقى كل واحد فيها anatomical localization according to the direction of blood. هنا direction معدي كده, طالع كده vertically كده في pulmonary, وبالتالي نسمع البلمونري فوق. This is the aorta, وده direction of the ascending aorta. بص الـ ascending aorta ماشي كده, يبقى نسمع in this area. نفس النظام mitral, وده الـ angle in between الـ inflowing part and the outflowing part of the left ventricle. هي الـ angle in between ديت, الدم هو داخل والدم هو طالع, هو ده this is the mitral area. ونفس النظام برضو this is the anatomical site of the tricuspid, وبرضو الـ angle in between الـ inflowing part of the right ventricle and the outflowing part. بص كده أنا ماشي إزاي, this is the inflowing part of the right ventricle, وده الـ outflowing يطلع كده على الـ pulmonary عند الـ junction in between. This is the area or auscultatory area for the tricuspid valve. يبقى عرفنا أنها بتعتمد على الـ direction of blood flow. الرسمة دي كده جايبهم زي ما هم كده, ده جايب لك أسهم كده وعمل لك الاناتوميكال سايتس وبرضو according to the direction, بس ده فيه اختلاف بسيط كده. بص ده عامل ايه, just to the right of the sternum, هو الإجماع كله على to the left of the sternum, فيما عدا ده عامل لي عكس الاتجاه السهم. ديت الاوسكالتاتوري اريز اللي احنا قلنا. دي أجين رسمة تانية بتبين لي الاناتوميكال areas and auscultatory areas.
What about the lymphatic drainage of the heart? Regarding the lymphatics of the heart, لون الهارت في subendocardial lymphatic plexus ومايوكارديال lymphatic plexus والاثنين يودوا على subepicardial lymphatic plexus. زي نظام كده البريست مكان بيجيب من جوه لبره والانتستين برضه عماله تجيب لي من بره لجوه وفي الاخر تديني سوبيروميزنتريك وانفيروميزنتريك اند سو اون. برضه الهارت جايب الليمفاتكس بتاعته من جوه subendocardial layer الأول ودرين into the myocardial والاثنين يودوا على subepicardial lymphatic plexus موجودة تحت الفيسرال layer of serous pericardium. في الآخر بيطلع لي right and left cardiac collecting trunks, right and left cardiac trunks أو lymphatic trunks. الاثنين دول بيبقوا عادة اثنين أو ثلاثة lymphatic أو cardiac collecting trunks بيمشوا على anterior interventricular groove. أدي السبب إن أنا قلت لك anterior interventricular groove ماشي فيه anterior interventricular artery والgreat cardiac vein ومعاه two or three lymphatic trunks. هما الاثنين أو الثلاثة دولت بيجي لهم واحد من الdiaphragmatic أو inferior surface of the heart من على الـ inferior surface أو diaphragmatic surface of the left ventricle بيجي another lymphatic trunk والlymphatic trunk اللي جاي من ورا ده يلف على الـ left border of the heart يلف على الـ left border of the heart والآخر يتجمعوا مع بعض. أما يتجمعوا مع بعض يديني one large vessel, one large lymphatic vessel. هذا lymphatic vessel اللي نتيجة اتحاد المجموعة اللي قدام والليمفاتيك فيسل اللي جاي من ورا اللي كان ماشي في البوستيرو انترفنتريكولار جروف ودريننج ذا انفيرور اور دايفراجماتيك سيرفيس اوف ذا ليفت فنتريكل ولف على الليفت بوردر اوف ذا هارت عشان يجي قدام مع الاثنين او الثلاثه اللي قدام كل المجموعه دي تعمل لي لارج ليمفاتيك فيسل ذات ويل تيرمينيتس انتو ذا انفيرور تراكيو برونكيال ليمف نودز. يبقى اول جروف ليمف نودز دريننج ذا هارت إذا inferior tracheobronchial lymph node اللي هي بتاعة الكارينا lymph nodes اللي موجودة تحت bifurcation of the trachea. تاني lymphatic vessels بسميه right trunk. The right trunk ده drains the right atrium ودrains the diaphragmatic surface of the right ventricle. يعني بص عليه كده تقريبا واخد the right side of the heart. يبقى الاثنين الاولانيين دول كانوا واخدين رايت وليفت. الرايت ترانك ده ريستريكت تو ذا رايت سايد اوف ذا هارت اونلي ويديني وان ليمفاتيك ترانك ذات باسز ان ذا اتريو فنتريكولار جروف نير ذا كورونري ارتري ويطلع يمشي انتيرو تو ذا اسندنج اورتا وترمينيت على المجموعه اللي بنسميها براكيوسيفاليك اور انومينيت ليمف نودز. يبقى عندي الهارت في النهايه ودى على انفير تراكيو برونكيال ليمف نود ده جاي من الرايت والليفت سايد اوف ذا هارت وان في اديشنال فيسل فروم ذا رايت اوف ذا هارت ذات ويل تيرمينيت انتو براكيوسيفاليك اور انومينيت ليمف نودز. وات اباوت ذا نيرف سبلاي اوف ذا هارت؟ النيرف سبلاي اوف ذا هارت اتفقنا على انه اوتونوميك بعكس البريكارديوم كان سوماتيك نيرف سبلاي وبالتالي هنتكلم بقى على باراسيمباثيتك فايبر اند سيمباثيتك فايبرز. خد بالك ان اول كاردياك برانشز اوف ذا فيجاس الفيجاس هو المسؤول على الباراسيمباثيتك اند اول سيمباثيتك برانشز وهنشوف طالعين منين دلوقتي except the cardiac branch of the superior cervical sympathetic ganglion. Superior cervical sympathetic ganglion كل النيرفس اللي راح على الهارت
فيما عدا cardiac branch of the superior cervical sympathetic ganglion contains afferent and efferent fibers. الاثنين afferent and efferent. وبركز على afferent لأن هي دي اللي هتشيل السنسيشن أو هتشيل البين سنسيشن بتاع الميوكارديال انفاركشن. والافرنت فايبر بقى مسؤول عن الريفلكسز اند سو اون. بس ناخد بالنا ان الاثنين السمباثيك والبارا سمباثيك فيهم افرنت اند افرنت فايبرز except the cardiac branch of the superior cervical sympathetic ganglion ده يحتوي على افرنت فايبرز اونلي. افرنت يعني موتور فايبرز اونلي هي دي اللي هتعمل لنا الريفلكسز اند سو. فكده أول خطوة عرفناها إن كل اللي رايح الهارت له sympathetic and parasympathetic فيما عدا واحد cardiac branch of the superior cervical sympathetic ganglion. البريجانجليونيك sympathetic طالعين منين والبريجانجليونيك parasympathetic طالعين منين؟ البريجانجليونيك sympathetic arise from the lateral gray column of the spinal cord. أنا عندي السبينال كورد كان في بوستير هورن وانتير هورن ولاترال هورن. هو اللاترال هورن ده بتاع السمباثاتيك وده كان فيه مجموعة من النيوكلياي انترميديو ميديال وانترميديو لاترال. هم دول السيلز اللي موجودين في اللاترال هورن اللي هم انترميديو لاترال كولم وموجودين بالتحديد in the upper four or five thoracic spinal segments. هما دول اللي gives origin for the sympathetic nerve supply of the heart. يبقى البريجانجليونيك arising from the sympathetic arising from السمباثيك origin اللي هو thoracolumbar outflow وبالتحديد من T1, 2, 3, and 4 or even 5 thoracic spinal segment which part يبقى lateral horn and a nucleus intermedio lateral nucleus of the spinal cord. بتطلع الفايبر from the spinal cord وتدخل على السمباثيك ترانك يتعمل relay in the corresponding ganglia relay in the corresponding ganglia أو ascend upward to relay in the superior middle or inferior cervical sympathetic ganglia. وكلنا حافظين القاعدة دي بتاعة السمباثيك ترانك داخل لها من السباينال كورد ويعمل ريلي على يا الكورسبوندين جانجليا يا يطلع لفوق ويعمل ريلي على جانجليا أبوف يا ينزل تحت ويعمل جانجليا على يعمل ريلي على جانجليون بيلو يا يعدي من السمباثيك ترانك وزاوية ريلي ويروح يعمل لي ريلي على كولاتر الجانجليا. كلام بتاع الفسيولوجي السهل ده. فريجاردنج ذا هارت طلع من اللاترال هور ووصل الى السمباثيك ترانك وعمل ريلي على الكورسبوندينج سمباثيك جانجليا T1, 2, 3, 4 and even 5 and also ريلي on cervical sympathetic ganglia اللي هي superior cervical sympathetic ganglia وmiddle cervical sympathetic ganglia and inferior cervical sympathetic ganglia. هيطلع من الجانجليا دي سواء thoracic أو cervical أو thoracic هيطلع منها post ganglionic fibers that will reach the heart. يبقى البوست ganglionic هيبقى طالع من thoracic ganglia and the cervical ganglia of the sympathetic chain. What about the parasympathetic? The origin of the parasympathetic from the dorsal nucleus of the vagus. كلنا حافظين الدورسال نيوكليس اوف ذا فيجاس والتايب اوف فايبر اللي كان موجود فيها عباره عن جنرال فيسرال افرنت فايبر وفيسرا. اما قلنا جنرال فيسرال افرنت فايبر وانا بتكلم عليها في النيورو قلنا دي سبلاي ثوراسيك اند ابدومينال اورجانز هي دي ذا دورسال فيجا نيوكليس. So like كل الثوراسيك والابدومينال اورجانز طبعا including the heart والتراكية والبرونكاي والاستومك والانتستان and so on. او احيانا يقول لك near the nucleus ambiguous يعني هي الاثنين هو عبارة وتيجي في الفسيولوجي يقول لك طالعين منهم cardiac regulator center اللي موجود في المدلة هي كلها عبارة عن dorsal nucleus of the vagus
وبمشاركة من السوليتاري نيوكليس زي ما قلنا في النيورو. بعد كده هي دي السوليتاري نيوكليس اللي كانت كنا بنقول عليها عبارة عن فيها كاردياك أكسيلاريتور وكاردياك ديبريسور سنتر. فدي فيها خلاف دورس النيوكليس أوف ذا فيجاس سوليتاري أو يسكت ويقول لك تير ذا نيوكليس أمبيجوس. هتطلع الفايبر طبعا فروم ديس اريا هتمشي مع الفيجاس نيرف. الفايبرز اللي طالعة سواء من السيمباثيك ترانك أو من الفيجاس هتديني كاردياك بلكسس، وعندي بالتحديد تو بلكساي، واحدة منهم سوبرفيشال كاردياك بلكسس والتانية ديب كاردياك بلكسس. وحناخد دلوقتي what are the components of the superficial and the components of the deep cardiac plexus. From these, يعني from the superficial and the deep cardiac plexus, the nerve fibers will pass along the coronary arteries وسميها coronary plexus, along the pulmonary وسميها pulmonary plexus, ويريتش الاتريا وسميها atrial plexus, وبرضو أورطة وسماء أورطيك بلكسس. يبقى الكورونري والبالمونري والأتريل والأورطيك ما هم مش حاجة جديدة. That they are formed أساسا from the cardiac plexus اللي هما superficial and the deep cardiac plexus. ده بس أسامي كده according to their regional names. بعد ما عملوا superficial وديب دخلوا على ريت كورونري يعملوا ريت كورونري بلكسس. على ليفت كورونري يبقى ليفت كورونري بلكسس. على البالمونري يبقى بالمونري بلكسس. دخلوا على الأتريا especially around the SA node that's called atrial plexus. يبقى هما في النهاية عبارة عن superficial and deep cardiac plexus. هما موجودين فين الكارديك بلكسس دي للsuperficial والdeep and what are the components of each one. الرسمة دي جميلة بتبين لي this is the localization of the superficial part of the cardiac plexus. It lies below the aortic arch. Below the aortic arch and anterior to the right pulmonary artery. يعني in this area. يعني موجودة تحت البلمونري الأورتيك أرش وشوية ناحية الرايت يبقى جاية قدام الرايت بلمونري أرتري. مش متحركة على اللفت. And this superficial cardiac plexus is formed by. بص أدي واحد. أدي one nerve. وأدي another nerve. يعني it is formed of two nerves only. واحد فيهم ده اللي هو cardiac branch of the left superior cervical sympathetic ganglion. That one. Cardiac branch of the left superior cervical sympathetic ganglion. And that branch اللي هو مكتوب عليه رقم 2 ورقم 2 ده عبارة عن inferior cervical cardiac branch of the left vagus. احنا عندنا الفيجاس هو ماشي في النك بيد 2 superior cardiac branch و inferior cardiac branch. هو الانفيرو ده inferior cardiac branch اللي طالع من اللفت فيجاس هو ده اللي بيشارك في superficial cardiac plexus. يبقى superficial cardiac plexus لها two nerves forming it وعرفنا اسميهم cardiac branch of the left superior cervical sympathetic ganglia and inferior cervical cardiac branch of the left vagus. بقيت المجموعة دي كلها شوف كده راح فين على الديب والمجموعة دي كلها راح على الديب والبرانشز دي المجموعة كده على الديب. بص كده deep cardiac plexus and the nervous forming it. The deep part of the cardiac plexus lies anterior to tracheal bifurcation. دي المنطقة اللي فيها تراكيال بايفوركيشن والتراكيال بايفوركيشن in this area بتبقى posterior to the aortic arch. يبقى الأولانية السوبرفيشال كانت below the aortic arch ديت الديب posterior to the aortic arch and in front of the tracheal bifurcation. What are the nerves forming it? Regarding the deep cardiac plexus, بص كده. Cardiac branches of all cervical sympathetic ganglia. وقول هنا المقصود بها right and left.
except left superior cervical sympathetic ganglia. كل السيرفيكال سمباثيتيك جانجليا، ادي المجموعه دي كلها والمجموعه دي كلها، دي 3 و3 6 على الناحيتين، فيما عدا ده اللي انا قلت عليه رايح للسوبرفيشال كاردييك بلكس. يبقى نمره 1 كاردييك برانشز اوف اول سيرفيكال سمباثيتيك جانجليا اكسبت ليفت سوبيرور سيرفيكال سمباثيتيك جانجليا. نمره 2 كاردييك برانشز of the upper 4 or 5 thoracic sympathetic ganglia. ادي السمباثيتيك جانجليا الثوراسيك، وادي السمباثيتيك جانجليا الثوراسيك، الرايت والليفت كلهم بيودوا على الديب. يبقى cardiac branches of the upper 4 or 5 thoracic sympathetic ganglia. cardiac branches of both vigae. cardiac branches of both vigae superior cardiac branch وinferior cardiac branch وsuperior، بعد ده بس اللي انا شلته وديته على السوبرفيشال، except the inferior cervical cardiac branch of the left vagus. يبقى كل الثوراسيك جانجليا موديه، كل السيرفيكال جانجليا موديه ما عدا واحد، كل الفيجاي البرانشز على الرايت والليفت كلهم طالعين فيما عدا واحد inferior cervical cardiac branch. خد بالك في cardiac branches ماشيه through the recurrent laryngeal nerve، اللي طالعين خلال الريكارنت لارينجيال نيرفس اللي هو رقم 3 هنا دي ورقم 3 هنا، برضو رايحين على الديب كاردييك بلكسس. يبقى عرفنا what are the nerves forming superficial cardiac plexus and what are the nerves forming the deep cardiac plexus. طبعا انا اتفقت وقلت هيطلعوا من دي ويروحوا بقى ليفت كوروناري رايت كوروناري اتريال، سواء حفظتهم ما حفظتهمش، انا عندي هلاقي ليفت كوروناري بلكسس formed mainly from the deep part of the cardiac plexus. يبقى الليفت طالع from the deep part of the cardiac plexus. وبص على الرايت formed from superficial and deep parts of the cardiac plexus. يبقى الليفت طالع من الديب، الرايت طالع من السوبرفيشال والديب، الاتريال بلكسس طالع برضو من الرايت والليفت كونتينويشن اللي هو رايت وليفت كوروناري، يعني الاتريال بلكسس في النهايه برضو عباره عن سوبرفيشال اند ديب كاردياك بلكسس. وات اباوت دي كاردياك افيرنس، هو البين بتاع الهارت طالع منين؟ الجمله اللي انا قلتها في الاول ان معظم الكاردياك برانشز دي كلها كونتين افيرنت اند افيرنت فايبرز، انا لقيت ان كلهم طالعين from the sympathetic trunk cervical sympathetic ganglia الثلاثة thoracic sympathetic ganglia الاربعة طالعين من الفيجاي عملوا لي superficial and deep cardiac plexus. طب الافرنس فين؟ وقلت ان كل الدولة contain afferent and efferent fibers فيما عدا واحدة قلناها. طيب الافرنت بقى هيرجعوا ازاي؟ البين فراغ بتاع الهارت هيطلع ازاي؟ هيطلع برضو through these nerves through the cardiac plexus through the superficial and deep ويطلع through the sympathetic trunk and the vagus nerve. يبقى كان ال efferents جايين sympathetic and vagus وال efferents برضو طالعين sympathetic trunk and vagus. في حاجات هتطلع along the vagus nerve وفي حاجات هتطلع along the sympathetic trunk. اللي طالع along the vagus nerve these are the sensory fibers responsible for alteration in the blood pressure and the blood chemistry. الحاجات اللي بتحس الvariation في blood pressure وvariation في blood chemistry CO2 والoxygen and so on والacidosis والalkalosis وكلام من ده، كل ده بيطلع خلال الvagal branches وهو هذا الجزء المسؤول على the so-called cardiac reflexes. يبقى the vagus doesn't carry pain sensation from the heart. مال الفيغاس مسؤول عن ايه؟ مسؤول عن الكارديك ريفلكسز، variation in the heart rate،
variation in the blood pressure, variation في الأسيدوزس والألكالوزس وكلام من ده, ويخلي العين نفسه يزيد شوية, نفسه يقل شوية, يحاول يغير يعمل alteration. كل ده عبارة عن through the vagal cardiac nervous اللي هو regarding the cardiac afferents from the heart. طب السيمباثيتك ده يشيل إيه؟ The sympathetic trunk هيطلع خلال نفس الباسويز برضو على الثوراسيك وعلى السيرفايكال sympathetic ganglia, ويطلع ascend through the sympathetic pathway لحد ما يوصل للcentral nervous system. وخد بالك ان ده مسؤول على pain sensation from the heart. والpain sensation ده بيبقى at the cellular level in the form of tissue damage. هو التيشو دامج ده بتاع الكاردياك اسكيميا اللي البين بتاعه اسكاريد باي ذا سمباثيتك فايبرز ويوصل للسي ان اس. يبقى عندنا سمباثيتك, وبص على الرسمه دي كده, ذيس ار ذا سمباثيتك افيرنت فايبرز رايحه للهارت, وفي نفس الوقت ذيس ار ذا سمباثيتك افيرنت فايبرز كارينج بين فروم ذا هارت. طالعين من السمباثيتك ترانك سيرفايكال, وطالعين من السمباثيتك ترانك اللي هو ثوراسيك, وبرضو البين وهو طالع يطلع خلال الثوراسيك and cervical part of the sympathetic chain وascend upward to reach the brain. يبقى السمباثيتك فايبر هي اللي بتشيل pain sensation from the heart. وبالتالي cardiac pain بتاع الacute myocardial infarction نتيجة الأكسجين ديفيشنسي and so on, الأفرنت فايبر بتدخل النيرفوس سيستم عن طريق الكاردياك برانشز of the sympathetic trunk, وتدخل على البوستيرور روت of the upper four thoracic, ويطلع فيها للسي ان اس فوق, وطبعا بيبقى in the form of severe crushing pain أو mild discomfort, بيختلف من عيال للتاني. بما أنه دخل على sympathetic trunk على تي واحد واثنين وثلاثة واربعة وأحيانا خمسة, وبالتالي this pain will be referred to the areas of the skin supplied by these nerves. الكلام بتاع referred pain في الفسيولوجي, يبقى هيجي على the area of the skin supplied by T1 وT2 وT3 and 4 وT4. وبصيت كده لقيت ان دي T1 في الدرماتومز بتاعت الأبر limb, بدي كانت أربعة وبعدين خمسة وستة وسبعة وثمانية, وبعدين لقيت أدي T1. يعني T1 واخدة فين؟ واخدة عندك الميديال سايد, وفعلا البين بتاع الإسكيميا يقول لك referred to the medial side of the arm, وممكن يحصل الميديال سايد بتاع الفور arm نتيجة بقى الكوميونيكيشن بتاعت الانتركوستال والانتركوستو بريكيا نيرف, وداخلين الانتركوستو بريكيا نيرف ده مع الميديال كيوتينيوس نيرف اوف ارم وفور ارم, يبقى ذا سيم سيجمنتس. يبقى ده واي ذا بين از رادييتد تو ذا انر اسبيكت اوف ذا ابر لم, وخصوصا الارم والفور ارم, نتيجه ان تي واحد دخل على الابر لم. خد بالك ان البين ده بص كده ويل بي sometimes referred فين؟ to the neck and jaw. ليه referred للneck والجو؟ ما انا قلت لك هو طالع هيعدي على السيرفايكال سمباثيتك جانجليا اللي هي C1 و2 و3, وبالتالي هيتوزع على النك ويتوزع على الجو. ده اللي اكتر من كده, البين كان بي radiated within the spinal cord ويوصل لمنطقه الايبيجاستريا, بمعنى ان البين هو داخل على T1 و2 و3 و4 وهو لسه في السباينال كورد, it may be radiated to 2 or 3 spinal segments lower down, وبالتالي ينزل على T5 و6 و7. 6 و7 هيعملوا سبلاي لمين؟ This is the area which is the area of the epigastric, وبالتالي البين بتاع المايوكارديال انفاركشن ممكن يوصل للمنطقه الايه الايبيجاستري. وخد بالك البين ده بتاع اي انفاركشن, مش شرط زي ما مكتوب كده مايوكارديال انفاركشن انفولفينج ذا انفيريور سيرفيس اوف ذا هارت, ده كلام اناتومي ده. اما كلام الكارديولوجي كل المايوكارديال انفاركشن ممكن تدينا بين
in the epigastrium وتلاقي العيان عنده نوزيا وفوميتنج present only by nausea and vomiting. تقيس له البلد بريشر تلاقي واطي لان الايه البين كان بي راديتد انسايد ذا سباينال كورد فروم تي 1 2 اند 3 وينزل على تي 5 6 7 اند ايفن بص وصل لحد كام تي 7 وتي 8 وبالتالي وتي 9 يعني ياخد لك منطقه الايبيجاستريم والابر بارت اوف ذا ابدومن كان بي ذا اونلي بريزنتيشن اوف مايوكارديال انفاركشن. الاسوفجاس تاخد بالنا ان الاسوفجاس والهارت الاثنين سبلايد باي ذا سيم سيجمنتس وبالتالي البي بتاع الاسوفجيتس والاسوفجيال سباز ممكن يبقى برضو شبه المايوكارديال انفاركشن. فناخد بالنا من الديفرنشال دايجنوزيس معانا اسوفجيتس واسوفجيال سباز. ده البين بس مش بيدخل بينزل تحت رادييتنج للسباينال سيجمنتس 5 و6 و7 و8 خد بالك بص كده رادييت في كوميشورال فايبر بتوين ذا تو سايدز اوف ذا سباينال كورد كوميشورال فايبرز بمعنى ان البين اللي طالع من اللاترال هورن سيلز بتاعه الليفت سايد ممكن يحصل له راديشن ويروح تو ذا هورن سيلز لاترال هورن سيلز اوف ذا اوبوزيت سايد وبالتالي يطلع يروح على ذا سيم سباينال سيجمنتس بات اون ذا رايت سايد. فالبين ما يبقاش بس على الليفت زي ما انا شايف كده ده البين ممكن يطلع من الليفت ويروح على الرايت سايد يبقى واخد نفس السيجمنتس اون بوث سايدز يبقى واخد التشست كله من قدام 2 و3 و4 و5 وصل الايبيجاستريم برضه ممكن يبقى بايلاترال وصل الابدومين ممكن يكون بايلاترال. فانا قصدي البين مش شرط انه يطلع 2 اور 3 سيجمنتس اباف اور بيلو ده ممكن يعدي تو ذا اوبوزيت سايد والبين كان بريفيرد نوت تو ذا ليفت سايد اونلي ده ممكن يروح تو ذا رايت سايد. بتوع الفسيولوجي بقى بيقولوا لنا كارديوك اكسلريتور وبريسور سنتر وكارديو انهيبيتوري سنتر اند سو اون. الكلام ده سمعناه واتفقنا على انه في الاناتومي دورسال فيجال نيوكليس او سوليتاري نيوكليس هو ده المين ريجوليتور اوف ذا هارت وسموه طبعا كارديو ريجوليتوري سنتر مسؤول عن الهارت ريت وفاريشن ان ذا هارت ريت اند سو اون. وقالوا لنا السمباثيتك ارايز فروم بريزور سنتر والباراسمباثيتك ارايز فروم ذا بريزور سنتر والاثنين على بعض كارديو ريجوليتوري سنتر والسمباثيتك يزود الهارت ريت والباراسمباثيتك يقلل الهارت ريت. ناخد بالنا هو واحد بيزود والتاني يقلل بس ولكن البيس ميكر شغال من غير الاثنين يعني ممكن الهارت يشتغل without autonomic nerve supply وبالتالي البيس ميكر شغال على طول هو ده بس الاوتونوميك سبلاي فور ريجوليشن اوف ذا هارت ريت. اما البيس ميكر الاس اي نود شغاله وداوت. والاحدث منه كلام دلوقتي اللي هو عباره عن وجدوا ان الكلام اللي احنا قلناه قبل كده ان الانتيرو هايبوثلاميك اريا كان فيها كنترول للباراسمباثيك سيستم والبوستيرو واللاترال هايبوثلاميك ارياز كانوا عاملين كنترول فور ذا سيمباثيتك نيرفس سيستم يبقى الكنترول اعلى من الليفل بتاع المظله ده الكنترول طالع لي من الهايبوثالاموس اباف انتيرور هايبوثالاميك نيوكليوس كنترول ذا باراسيمباثيتك سيستم از ا هول انكلودنج ذا هارت ريت وان البوستيرور اند لاترال هايبوثالاميك ارياز فور ذا كنترول اوف ذا سيمباثيتك نيرفس سيستم از ا هول انكلودنج الانكريز ان ذا هارت ريت. وجدوا ان الاثنين areas دولت are under the control of arcuate nucleus. فين الarcuate nucleus دي بدرية؟ اسألك بقى قبل ما اخلص. arcuate nucleus. arcuate nucleus. كانت في الهايبوثالاموس عند الانفانديبولم اوف ذا بيتويتري جلاند. هي الarcuate nucleus دي اللي هو بتعمل عامله كنترول للبارا فينتريكولار نيوكليس وفنترو ميديال ودورسو ميديال وبوستيرو هايبوثلاميك نيوكلياي وفي كونكشن بينهم in both direction and it has been found that the arcuate nucleus play an important role in the regulation of the cardiovascular system.
كده ثانك يو. دي اعتقد اخر سلايد قلتها وكاتب لك باللون الاحمر. دي اركوت نيوكليس از ايمرجينج از ا ميجور بلاير ان كارديوفاسكولار اند سمباثيك ريجوليشن. فناخد بالنا من الاركوت وكان لها كونكشنز عريضه مع الديفرنت هايبوثالاميك نيوكلياي، مكتوب لي كده باراventricular ودورسوميديال ولاترال اند بوستيرور نيوكلياي اللي هم كنترول السمباثيك اند باراسمباثيك، وان بيطلع منهم كونكشن مباشره فروم ذا اركوت نيوكليس تو ذا انترميديو لاترال سيل كولمن اوف ذا سباينال كورد. يعني في كونكشن مباشره بين الاركوت نيوكليس واللاترال هورن سيلز اللي هم جيفنج اوريجين فور ذا سمباثيك نيرفس سيستم ان ذا سباينال كورد. ده كلام جديد يعني، نتمنى ان يكون الكلام سهل. واخيرا thank you.